ئۇيغۇر تارىخىدىكى كۆچۈشلەر ھەققىدە دېگەن تېمىدا لېكسىيە سۆزلەپ بېرىمىز. دوكتور مەغپىرەت كامال، قېنى، تەھلىللەر. ئەسسالامۇئەلەيكۇم، يىغىن ئەھلى. ماڭا بۇ پۇرسەتنى بەرگەن ئۇيغۇر پروجېكت ۋەقپىگە، ئەركىن ئەپەندىمگە ۋە بۇ لېكسىيەنىڭكى، 20 لېكسىيەنىڭكى، مۇشۇ پائالىيەتنىڭكى ۋۇجۇدقا چىقىشىدا تىرىشچانلىق كۆرسەتكەن بارلىق سەپداشلىرىمغا كۆپ رەھمەت ئېيتىمەن. بۈگۈن ناھايىتى مەنىلىك، ياخشى سۇنۇملار بولدى. مېنىڭكى ئەمدى يەنە تارىختىن بىراز، تارىخىمىزنى چۈشىنىشىمىز كېرەك، تارىخىمىزنى بىلىشىمىز كېرەك. تارىخنى بىلمىگەن مىللەتلەر كەلگۈسىنى پىلانلىيالمايدۇ دەيدىغان گەپ بار. شۇنىڭ ئۈچۈن يەنە بىراز تارىختا ئۇيغۇرلار قەيەرلەردە ياشىغان، قەيەردىن قەيەرلەرگە كەلگەن دېگەن تېمىدا بولدى. ھازىر ھەممىمىز بۇ يەردە ئولتۇرغانلار، بۇ يەردە تۇغۇلغانلارنىڭ سىرتىدا، بىز ئەمدى كۆچمەن. كۆچۈپ كەلدۇق. ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا ئەمەس. مۇشۇ كۆچۈشلەرنى بىر، تارىختا قانداق كۆچۈشلەر بولغان، مۇشۇ ھەقتە بىراز ئېسىلىپ باقاي دېدىم. تارىخىي رېئاللىق بىزگە ئۇيغۇرلارنىڭ مىلادىدىن بۇرۇن كۆپ يىللار ئىلگىرىلا ئوخشىمىغان تارىخىي دەۋرلەردە ئوخشىمىغان ئىسىملار بىلەن تارىخ سەھنىسىگە چىققانلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ. شۇنداقلا ئۇلارنىڭ ياشىغان ئانا يۇرتى، ياراتقان مەدەنىيىتى ۋە تارىختا ئوينىغان رولى، قوشقان تۆھپىسى بىلەن مۇناسىۋەتلىك ئۇچۇرلار بىلەن تەمىنلەيدۇ. بۇ ئالاھىدىلىكى بىلەن ئۇيغۇرلار تۈرك بويلىرى ئىچىدە ئۆزلىرى ھەققىدە ئەڭ كۆپ تارىخىي مەلۇمات قالدۇرغان خەلقلەردىن بىرى بولۇپلا قالماي، يەنە تۈرك خەلقلىرى ئىچىدە ئەڭ كۆپ يازما ۋە ماددىي مەدەنىيەت ياراتقۇچىلىرى ھېسابلىنىدۇ. ئۇيغۇرلار بۈگۈنكى پۈتكۈل تۈرك خەلقلىرىنىڭ ئومۇمىي تارىخىنىڭ، تۈرك تىلى تارىخىنىڭ ۋە تۈرك مەدەنىيەت تارىخىنىڭ ھەم نەزەرىيىۋى، ھەم ئەمەلىي پۇلىنى بەرپا قىلىش ۋە شەكىللەندۈرۈشتە ئاساس يارىتىپ بەرگەن غوللۇق بىر خەلق. ئۇيغۇرلار تارىختا ھەر خىل سەۋەبلەر تۈپەيلىدىن مىلادىدىن كۆپ ئەسىرلەر بۇرۇنلا كۆچكەن، كۆچۈشكە باشلىغان، يەر ئالماشتۇرغان. ئۇلار كۆچۈپ بارغان يەرلەردە مەيلى يېڭى خانىدانلىقلار قۇرغان بولسۇن ياكى بارغان يەردىكى دۆلەت تەۋەلىكىدە ئاددىي پۇقرا بولۇپ ياشىسۇن، ھەر جەھەتتىن تىرىشچانلىق كۆرسىتىپ، ماددىي ۋە مەنىۋى بايلىق يارىتىشقا قاتناشقان ۋە ئۆز تۆھپىلىرىنى قوشقان. بىز ھازىر ئىشلىتىۋاتقان تارىخ دېگەن سۆزنىڭكى مەنبەسىنى تۈرك ئالىملىرى يارەھ دېگەن ئىبرانىيچە سۆزدىن كەلگەن دەپ قارايدىكەن. يارەھ دېگەن ئاي دېگەن مەنىدىكەن. ھازىر ئەمدى ئاي دېگەن مەنىدىلا ئەمەس، كېيىنكى ۋاقىتلاردا ئەمدى ئەرەبچىدىن تىلىمىزغا كىرگەن، ئىبرانىيچە يارەھتىن تارىخ بولۇپ، ئەرەبچىدىن ئالغانىكەنمىز. ئاي دېگەن مەنىدىلا ئەمەس، ئەمدى كېيىنكى ۋاقىتلاردا بەزى مەنىلەر سىڭدۈرۈلۈپ، ئۆتۈپ كەتكەن ئەسىرلەر، ئايلار، كۈنلەر، شۇنداقلا كەچمىشتىكى ۋەقەلەر ۋە ئىنسانلار بىلەن مۇناسىۋەتلىك ئىكەنلىكىنى، تارىخ دېگەن سۆزنىڭكى مەنىسىنى بۈگۈن مۇشۇنداق ئىكەنلىكىنى ھەممىمىز بىلىمىز. بۇ ئەمدى نوقۇل ھالدا پەقەت ئۆتكەن ۋاقىت، دەۋر ياكى ۋەقە ھادىسىلەرنى كۆرسىتىپ بەرمەيدۇ كۈنىمىزدە. بىر مىللەتنىڭ شۇ دەۋرلەر ۋە ئەسىرلەر ئىچىدە مەيدانغا كەلتۈرگەن مەدەنىيىتىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. شۇنىڭ ئۈچۈن پۈتۈن مىللەتلەر ئۆزىنىڭ تارىخىنى ئۆگىنىشكە، ئۆزىنىڭ تارىخىنى تەتقىق قىلىشقا، ئۆزىنىڭ تارىخىنى يېزىشقا ناھايىتى ئەھمىيەت بېرىدۇ. شۇنداق بولۇپ كېلىۋاتىدۇ. ئەمدى ئەڭ دەسلەپكى كۆلەمدىكى كۆچۈشلەرگە قارايدىغان بولساق، ھونلار ۋە تۈركلەر ئۇيغۇرلارنىڭ ئەجدادى دەپ قارايمىز. ھونلارنى ۋە تۈركلەرنى ئۇيغۇرلارنىڭ ئەجدادى دەپ قارايمىز. چۈنكى ئەڭ قەدىمكى مەلۇماتلارغا قارىغاندا شۇلار بىلەن بىرلىكتە ھەرىكەت قىلغان. ئۇنداق بولسا، ئۇيغۇرلارنىڭ كۆچۈشلىرىنىمۇ مۇشۇ ھون تارىخى ۋە تۈرك تارىخىدىن ئايرىپ قاراشقا بولمايدۇ. تارىختا ھەر خىل سەۋەبلەر تۈپەيلىدىن ئاتا-بوۋىلىرىمىز يەر ئالماشتۇرۇپ كۆچكەن. بۇنىڭ تارىختا نۇرغۇن سەۋەبلىرى بار دەپ قارىلىدۇ. يەنى ئۇيغۇرلارنىڭكى ئانا ۋەتىنى تەڭرى تاغلىرى، سايان تاغلىرى ۋە ئالتاي تاغلىرى، مۇشۇ ئۈچ تاغنىڭ ئارىسىدىكى مۇنبەت يەرلەردە كۆپرەك ھەرىكەت قىلغان، كۆپرەك ياشىغان، ئانا ۋەتىنى مۇشۇنداق، مۇشۇلار دەپ قارايمىز. ئەمما قىلىنغان تەتقىقاتلاردا تا سىبىرىيەگىچىمۇ ياشىغانلىقىنى، سىبىرىيەدىن 17 مىڭ يىل بۇرۇن كۆچۈشكە باشلىغانلىقىنى بىلدۈرىدىغان ھازىر ئارخېئولوگىيەلىك قېزىلمىلار بار. چۈنكى ئارخېئولوگىيەلىك قېزىلمىلار تارىخنى ئىسپاتلايدىغان، مىللەتلەرنىڭكى تارىخىنى ۋە مەدەنىيىتىنى ئىسپاتلاپ تۇرىدىغان مۇھىم ۋاسىتە. ئاندرونوۋا دەپ بىر مەدەنىيەت ياراتقان دەپ قارايدۇ ئەمدى رۇس تەتقىقاتچىلىرى. ئۇ يەرنىڭ ئىسمى ھازىر ئاندرونوۋا ياكى شۇ مەدەنىيەتكە رۇسلار تەتقىق قىلىپ شۇنداق ئىسىمنى بەرگەنلىكى ئۈچۈن ئاندرونوۋا دېگەن بىر مەدەنىيەتنى ياراتقان، ئۇنىڭدىن كېيىن كۆچۈشكە باشلىغان دەپ قارايدۇ. كۆچۈشلەردىكى ئەمدى سەۋەبىدىن قارايدىغان بولساق، قۇرغاقچىلىق ئاپەتلىرى بەزىلىرىدە بۇ ئاساسلىق ئورۇندا تۇرغان، چۈنكى قەدىمكى ئاتا-بوۋىلىرىمىز سۇ بىلەن يايلاق قوغلىشىپ ياشىغان. ئەمدى قۇرغاقچىلىق ئۇلارنىڭ چوڭ دۈشمىنى. شۇنىڭ ئۈچۈن قۇرغاقچىلىق، تەبىئىي ئاپەتلەر سەۋەبىدىنمۇ كۆچكەن. ئۇنىڭدىن كېيىن سىرتقى دۈشمەننىڭ تەھدىت سېلىشى، بېسىۋېتىش بىلەن مۇنقەرز بولۇشنى خالىمىغان قەۋملەرنىڭكى ئۆز يۇرتىنى تاشلاپ باشقا يەرلەرگە كۆچۈشى، يەنە بىرسىدە يېڭى يۇرتلارغا بولغان ئىنتىلىش. مۇشۇ سەۋەبلەردىن، بۇ يەردە يېزىلغان سەۋەبلەردىن تۈپەيلىدىن مەن قىسقارتىپ دېدىم. كۆچۈشلەر مەيدانغا كەلگەن. بۇلارنىڭ ھەممىسى بىرلىشىپ، بۇ سەۋەبلەرنىڭ ھەممىسى بىرلىشىپ، قەدىمكى خەلقلەرنىڭ، جۈملىدىن بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىزنىڭمۇ نۇرغۇن يەرلەرگە تارقىلىپ كېتىشىگە سەۋەب بولغان. ئەمدى ئۆتىكەندىن كۆچۈش، بىزنىڭ ئەڭ ناھايىتى كەڭ كۆلەملىك كۆچۈش ئۆتىكەندىن ھازىر ياشاۋاتقان ۋەتىنىمىزگە ئەمدى بىر تۈركۈم خەلقىمىز كۆچۈپ كەلگەن. بىز ھازىر ياشاۋاتقان شەرقىي تۈركىستاندا ئۇ دەۋردە ئۇيغۇرلار يوقمىدى دېگەن سوئال ئوتتۇرىغا چىقىدۇ. ھەرگىز ئۇنداق ئەمەس. چۈنكى ھونلارنىڭ چېگرىسىدىن قارايدىغان بولساق، كۆكتۈركلەرنىڭ چېگرىسىدىن قارايدىغان بولساق ۋە ئۆتىكەن ئۇيغۇر دۆلىتىنىڭ چېگرىسىدىن قارايدىغان بولساق، سىبىرىيەگىچە كېتىدۇ. ھەتتا ئۇيغۇرلارنىڭ ھازىر خاكاسلار ياشاۋاتقان قازىرىك قورغانى دەپ بىر قورغان تېپىلدى. بۇ ئۇيغۇرلارنىڭكى يازلىق سارىيى دېيىلىۋاتىدۇ. دېمەككى، سىبىرىيەگىچە ئۇيغۇرلار ئۆتىكەن ئۇيغۇر دۆلىتىدە شۇ يەرلەرگىچە ھۆكۈم سۈرگەن. مەركەز ئەمما ئۆتىكەن. ئۆتىكەننى ناھايىتى ئىلاھىي، ناھايىتى مۇقەددەس بىر يەر دەپ قارىغان. ھەم تۈركلەر شۇنداق دەپ قارىغان، ھەم ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇرلار ھۆكۈم سۈرگەن بۇ يەردە ئۆتىكەن ئۇيغۇر دۆلىتىنى قۇرغان. بۇلارمۇ بۇ يەرنى تاشلاپ كېتىشكە بولمايدىغان بىر يەر ئىكەنلىكىنى دېگەن. پۈتۈن مەڭگۈ تاشلارغا قارايدىغان بولساق، ئۆتىكەندىن مەركەز، ئەگەر ئۆتىكەندىن يۆتكىلىپ كېتىپ قالسا، سېنىڭ بېشىڭغا بالا-قازا كېلىدۇ، شۇنىڭ ئۈچۈن بۇ مەركەزنى، پايتەختىڭنى ياخشى مۇھاپىزەت قىل دېگەن مەنىلەردە تاشقا پۈتۈپ كەتكەن. ئەمما 840-يىلى ھەم قۇرغاقچىلىق، ھەم ئىچكى زىددىيەتلەر، ھەم خىتاينىڭكى بەزى كۈچ كۆچۈشلىرى سەۋەبىدىن قىرغىزلار بېسىپ كېلىپ، بۇ يەردە ئۇيغۇر دۆلىتىنى يىقىتىدۇ. ئەمما قىرغىزلار بۇ يەردە كۈچلۈك بىر تۈرك دۆلىتىنى قۇرالمايدۇ. 840-يىلى قىرغىزلارنىڭ قولىغا ئۆتكەن بۇ ئۆتىكەن، ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇرلارنىڭ ۋە تۈركلەرنىڭ ئانا ۋەتىنى بولۇشتىن چىقىدۇ. بۇلار ئەمدى ئۆزلىرىنىڭكى يەنە قېرىنداشلىرى بار يەرگە كۆچۈپ بارىدۇ. بۇ ھېلىقى ھاكىمىيەتنى تۇتۇپ تۇرىدىغان بوي دەپ قويىدۇ تۈركلەر. مۇشۇ بوي ئۈچ تەرەپكە، تۆت تەرەپكە بۆلۈنۈپ كۆچىدۇ. بۇ ئەمدى تۇنجى قېتىملىق بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىزنىڭ تارىختا خاتىرىلىنىپ كەتكەن ئەڭ چوڭ كۆچۈشلىرىنىڭ بىرسى. بۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك كۆچ داستانى دېگەن بىر داستان قالغان شۇ دەۋردىن. بۇ دەۋر، بۇ داستاندا توپراق، دەرەخ، چېچەك، گىياھ، ھايۋانلارنىڭ ھەممىسى كۆچ، كۆچ دېدى. شۇنىڭ بىلەن بىز كۆچتۇق دەپ باشلىنىدۇ مۇشۇنداق بىر داستانلار. ئۆتىكەندىن كۆچكەندىن كېيىن، بۇ ھەقتە نۇرغۇن تەتقىقاتلار بار. بۇلارنى قىسقارتىپ ئۆتەي. بۇ يەردىن كۆچۈپ بارغاندىن كېيىن، ئۇيغۇرلار قاراخانلار دۆلىتى 840-يىلى غەربكە كۆچكەندىن كېيىن قۇرۇلىدۇ. قارلۇقلار، قارلۇقلار، ئۇيغۇرلار، چىگىنلەر، بۇ ئەمدى ئۇيغۇرلارنىڭكى تەركىبلىرى، قەۋملىرى، مۇشۇلار بىر دۆلەتنى قۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن تۇرپان ئىدىقۇت ۋادىسىغا كۆچۈپ بېرىپ، بۇ يەردە قوچۇ ياكى قارا قوچۇ دەپمۇ ئېلىنىدۇ. بىر ئۇيغۇر دۆلىتى، كۈچلۈك بىر ئۇيغۇر دۆلىتى قۇرۇلىدۇ. يەنە بىرسى گەنسۇ ياكى كەڭسۇ، قەدىمكى يازمىلاردا، شۇ رايونغا كۆچۈپ بېرىپ، بۇ يەردىمۇ بىر دۆلەت قۇرۇلىدۇ. ھازىرقى سېرىق ئۇيغۇرلارنىڭكى ئاتا-بوۋىلىرىمۇ بۇ يەردە سېرىق ئۇيغۇر دۆلىتىنى قۇرغان. بۇ ئەمدى تارىختا بىلىنگەن ئۈچ چوڭ خانلىق، 840-يىلدىن كېيىن قۇرۇلغان دۆلەتلەر بۇ. ئۇنىڭدىن كېيىن موڭغۇل دەۋرىدىكى كۆچۈشلەر. 840-يىلدىن كېيىن ئۈچ مەركەزدە ئۈچ چوڭ دۆلەت قۇرۇلىدۇ. بۇلاردىن قاراخانلار دۆلىتى ناھايىتى كۈچلۈك، ئابۇيام ئازراق دەپ ئۆتۈپ كەتتۇق. ئەمدى ھازىر قاراخانلارنىڭ ئىزلىرى بىز تەرەپتە بەلكىم يوق بولۇپ كېتىۋاتىدۇ، ئەمما سەمەرقەنت، بۇخارالارغا بارساڭلار، ئۇلارنىڭ قانچىلىك تەرەققىي قىلغانلىقىنى كۆرەلەيسىلەر. ناھايىتى ئىلمىي، تەرەققىي قىلغان بىر شەكىلدە ناھايىتى ئېگىز مۇنارىلارنى ياسىغانىكەن. ئۇلار ئاشۇ ئوتتۇرىدا تۇرۇپ ئەزان ئېيتسا، پۈتۈن شەھەر خەلقى ئاڭلىيالايدىغان شەكىلدە. ئۇ چاغلاردا مىكروفون يوق، بىلىسىلەر، ئەمدى ئادەمنى ئىلھاملاندۇرىدىغان ۋە سۆيۈندۈرىدىغان نۇرغۇن بىناكارلىق ئاسارە-ئەتىقىلىرى بار ھازىر ئۆزبېكىستاندا. ئىدىقۇت ئۇيغۇر دۆلىتى ناھايىتى تەرەققىي قىلغان، شۇ دەۋردىكى ناھايىتى تەرەققىي قىلغان دۆلەتلەرنىڭ بىرسى. بۇلار ئەمدى سەنئەتتە ناھايىتى ئالغا كەتكەن. بىر جەمئىيەتنىڭ، بىر دۆلەتنىڭ سەنئەتتە ئىلگىرىلىشى ئۈچۈن ئۇ جەمئىيەتنىڭ، ئۇ دۆلەتنىڭ باي بولۇشى كېرەك. باشتا قارنىنى تويغۇزۇپ، ئۇنىڭدىن كېيىن سەنئەت بىلەن شۇغۇللىنىدىغان، ئەدەبىيات بىلەن شۇغۇللىنىدىغان ئادەملىرى يېتىشىپ چىقىشى كېرەك. ئەمدى ئىدىقۇت دۆلىتى، ئۇيغۇر دۆلىتى ئوقۇشنى، يېزىشنى بىلىدىغان زىيالىيلىرى ناھايىتى كۆپ يېتىشكەن بىر دۆلەت. چۈنكى ئۇ دەۋردە كىتابلار بېسىلىشقا باشلىغان. ھەم كىتابنىڭ بېسىلىشى دېگەن گەپ، كىتابقا بولغان تەلەپ كۆپ دېگەن گەپ. ھەم بۇ نەشرىياتچىلىق ناھايىتى تەرەققىي قىلغان ئۇ دەۋردە. بۇ ئايرى بىر تېما. نەشرىياتچىلىقتا ئەمدى بۇ يەردە قىسقا بىر نەرسىنى دەپ قوياي. ھازىر ئەمدى خىتايدىن چىققان ھېلىقى كۆچمە مۇنداق ھەرپ ياساپ تۇرۇپ، نەشرىيات مەتبەئەنى خىتايلار ئىجاد قىلغان دەپ، بۇلار چۈنكى ناھايىتى نۇرغۇن ماقالىلەرنى يېزىپ، تەتقىق قىلىپ، مۇشۇنداق دۇنياغا تونۇتۇۋەتكەن. لېكىن ئۇلارنىڭكى ھېچقانداق ئىسپاتى يوق. ھازىر ئەمدى دۇنخۇاڭ دېگىنىمىز ھېلىقى ئاتەش بالىق دەپ، قەدىمكى ئۇيغۇرچە يازمىلاردا ئاتەش بالىق، ئاتەش شەھىرى، ئوت بالىق، پاردون، ئوت بالىق دەپ يېزىلغان. ئۇ يەردىن تېپىلغان 900گە يېقىن ئاشۇنداق ھەرپلەرنى، ھېلىقى ھەرىكەتلىك ھەرپلەر دەيدىكەن بۇنى، كېيىنكى مەتبەئەنىڭكى ئاساسى بولغان. شۇنى پېليوت فرانسىيەگە ئېلىپ كەتكەنكەن. بۇ ھەقتىمۇ بەزى بىر تەتقىقاتلار بار. مۇشۇنداق تەرەققىي قىلغان بىر دۆلەت قۇرۇلغان. بۇ دۆلەت كېيىنكى ۋاقىتتا قاراخانلار بىلەن بىللە تەڭ ماڭغان. كېيىنكى ۋاقىتلاردا موڭغۇل دۆلىتىنىڭكى ھەقىقەتەن كۈچلۈك بىر دۆلەت بولۇشى ئۈچۈن ناھايىتى چوڭ تۆھپە قوشقان. ئەمدى ئۆتۈكەن تۈركلەرنىڭ، ئۇيغۇرلارنىڭ قولىدىن چىققاندىن كېيىن، ئابىيام دەپ ئۆتۈپ كەتتىم، قىرغىزلار ئۇ يەردە كۈچلۈك تۇرالمىدى، يەنە بىر دۆلەتنى قۇرۇپ داۋاملاشتۇرالمىدى. شۇنىڭ بىلەن بۇ موڭغۇل يايلاقلىرى دەپ كېيىنكى ۋاقىتلاردا موڭغۇللارنىڭ قولىغا ئۆتۈپ كەتتى. موڭغۇللار 1206-يىلى چىڭگىزخان پۈتۈن ئوق ئىشلىتىدىغان يايلاق خەلقلىرىنى بىرلەشتۈرۈپ بىر دۆلەت قۇرغانلىقىنى ئېلان قىلدى. شۇنىڭ بىلەن موڭغۇللار ناھايىتى كۈچلۈك بىر دۆلەت بولۇپ، دۇنيا تارىخىغا، ناھايىتى بىزنىڭ تارىخىمىزغا، ھەتتا بىزنىڭ تارىخىمىزنىڭ، بەلكى بۈگۈنكى تەقدىرىمىزنىڭ مۇشۇنداق بولۇپ قېلىشىغىمۇ ناھايىتى چوڭ تەسىر بولغان بىر دۆلەتنى قۇردى چىڭگىزخان. بۇ دۆلەت قۇرۇلغاندىن كېيىن كۆچۈشلەر تېخىمۇ تېزلەشتى. چۈنكى موڭغۇل قوشۇنى ناھايىتى كۈچلۈك بىر قوشۇن، ئالدىدا ھېچكىم پۇت تىرەپ تۇرالمىدى. پۈتۈن دۆلەتلەر، ئوتتۇرا ئاسىيادىكى، تۈركىستاندىكى، ئوتتۇرا شەرقتىكى نۇرغۇن دۆلەت، ھەتتا ياۋروپاغىچە نۇرغۇن دۆلەتلەرنى موڭغۇللار ئۆزىنىڭ تەسىرى ئاستىغا ئالدى. شۇنىڭ بىلەن بۇ يەردىن كۆچكەن خەلق كېيىنكى ۋاقىتلاردا بەزى قەۋملەرنىڭ ئوتتۇرىغا چىقىشىغىمۇ سەۋەبچى بولدى. موڭغۇللار دەۋرىدىكى كۆچۈشلەر قانداق بولدى دېگەن چاغدا، مۇشۇ ئىدىقۇت ئۇيغۇر دۆلىتى ئۇ چاغدا مۇستەقىل بىر دۆلەت، يەنى قارا كىتان، قارا خىتاي مۇشۇ يەردىن كېلىدۇ، ئەسلى كىدان دەپ يەنە بىر ئالتاي خەلقى بار. شۇ خەلق بىلەن تازا تىركىشىپ ئۇرۇشۇۋاتقان ۋاقىتتا موڭغۇللار يۈكسىلىدۇ. شۇنىڭ بىلەن بارچۇق ئارتېكىن چىڭگىزخاننىڭ ئالدىغا ئەلچى ئەۋەتىپ، ئۇنىڭ تەبىئىتىگە كىرىشنى خالايدىغانلىقىنى ئېيتىدۇ. چۈنكى موڭغۇللارنىڭكى ئالدىدا زاتەن پۇت تىرەپ تۇرالمايدىغانلىقىنى چۈشەنگەچكە، ئۆزىنىڭ دۆلىتىنى قوغداپ تۇرۇش ئۈچۈن مۇشۇنداق بىر تاكتىكا قوللانغان بولۇشى مۇمكىن. ھەممىمىزگە مەلۇم، چىڭگىزخاننىڭ تۆت ئوغلى بار. بەشىنچى ئوغۇل قىلىپ، تارىختا باشقا بىرسىنى ئوغلۇم دېمىگەن، ئەمما بارچۇق ئارتېكىننى ئوغلۇم دەپ ئېلان قىلدى. بەشىنچى ئوغلى چىڭگىزخاننىڭ بارچۇق ئارتېكىن. بارچۇق ئالپتېكىن بىلەن چىڭگىزخان ئۆزى بىۋاسىتە كۆرۈشىدۇ. كۆرۈشكەندىن كېيىن بۇنىڭغا ھەربىي جەھەتتىن ئۇيغۇرلارنىڭ ناھايىتى باتۇر قوشۇنىنىڭ بارلىقىنى بىلىپ يېتىدۇ. بۇ ھەربىي جەھەتتىن بۇنىڭغا ناھايىتى چوڭ ئۇنۋانلارنى بېرىپ، بۇ قوشۇن 10 مىڭ كىشىلىك قوشۇن بىلەن ياردەم قىلغانىكەن، موڭغۇللارغا ياردەم قىلىدۇ. پەقەت بۇنىڭ بىلەنلا قالمايدۇ. تاتار تۇڭگا دەپ يەنە بىر ئۇيغۇر نويانلارغا خىزمەت قىلىدىغان يەنە بىر كىشى بار. ئۇرۇشتا ئۇنى بىر تامغىنى كۆتۈرۈپ كېتىۋاتقان ۋاقتىدا، بۇ تامغا بۇ نېمە دەپ سورايدۇ. شۇنىڭغا بۇ تامغا دېگەندىن كېيىن چىڭگىزخان بۇنىڭ نېمە رولى بار دېسە، سېنىڭ سۆزلىرىڭ بۇ بولمىسا كۈچكە ئىگە بولمايدۇ دېگەندىن كېيىن، شۇ ئادەمنى يېنىغا ئېلىپ، خەت يېزىشنى، يېزىقنى ئۆگىتىشنى بۇيرۇيدۇ. شۇنىڭ بىلەن يەنى ئۇيغۇرلار موڭغۇللارغا تۇنجى يېزىقنى ئۆگەتكەن، ئۇلارغا ئۇستاز بولغان بىر خەلق. ھەم بىر دۆلەت قۇرۇلۇپ، پەقەت ھەربىي كۈچ بىلەنلا باشقۇرغىلى بولمايدىكەن. دۆلەتنىڭ بىر پەلسەپىسى بولۇشى كېرەككەن، دۆلەتنىڭ بىر قانۇنى، مەدەنىيەت ئاساسى بولۇشى كېرەككەن. شۇنى بەرپا قىلىشتا ئۇيغۇرلار ناھايىتى چوڭ رول ئوينايدۇ. بۇنى ئەمدى غەربلىكلەرمۇ ناھايىتى جىق تەتقىق قىلىۋاتىدۇ. نۇرغۇن شەخسلەر چىقىۋاتىدۇ. ھازىر ئۇيغۇرلارنىڭكى قايسى ساھەلەردە نېمە ئىشلارنى قىلغانلىقى بىلەن مۇناسىۋەتلىك. بۇ دۆلەتنىڭكى، مەسىلەن، نۇرغۇن كىتابلارنى تەرجىمە قىلدى بۇ ئۇيغۇرلار. موڭغۇلچىدىن، ئۇيغۇرلارنى ئەزەلدىن پولىگلوت دەپ قويدۇق، كۆپ تىل بىلىدىغان، شۇنداق تىلغا بەك ماھىر بىلىملەر. بۇلار موڭغۇلچىدىن، موڭغۇلچە تەرجىمە قىلىدۇ نۇرغۇن كىتابلارنى. سانسكرىتچىدىن، خىتايچىدىن ئۇيغۇرچە يازىدۇ. موڭغۇلچە نۇرغۇن بەش، ئالتە، يەتتە دانە ئاساسلىق كىتابنى چىڭگىزخاننىڭ ئالدىغا قويۇپ تەييارلاپ. بۇ ئەمدى دۆلەتنىڭكى بەزىلىرى قانۇن، بەزىلىرى پەلسەپە، بەزىلىرى ئىگىلىك باشقۇرۇش بىلەن مۇناسىۋەتلىك، بەزىلىرى تىپ بىلەن مۇناسىۋەتلىك مۇشۇنىڭغا ئوخشاش كىتابلارنى ئۇيغۇرلار تەييارلاپ، چىڭگىزخاننىڭ ئالدىغا قويغان. بۇ جەرياندا نۇرغۇن ئۇيغۇر شۇ موڭغۇللارنىڭ ھۆكۈم سۈرگەن يەرلىرىگە كۆچۈپ باردى. 10 مىڭ ئەسكەر ئاسان ئەمەس ئەمدى، پەقەت بارچۇق ئالپتېكىننىڭلا قول ئاستىدىكى ئەسكەر، 10 مىڭ ئەسكەر. ئۇلارنىڭ ئائىلە تاۋابىئاتلىرى، ئۇلارنىڭكى تاماق ئېتىدىغانلىرى، ئۇلارنىڭكى ھەربىي ئەسلىھەلىرىنى تەمىنلەپ بېرىدىغانلىرى، مۇشۇلار بىلەن ئۇلار چىڭگىزخاننىڭكى قولغا كەلتۈرگەن رايونلىرىدا بەزىلىرى ئولتۇراقلىشىپ قالىدۇ. مۇشۇ شەكىلدە ئانىڭدىن كېيىن ئۇيغۇرلار موڭغۇللار بىلەن بىللە كۆچىدۇ. بۇ مەزگىلدە جياڭسۇغا كۆچۈش، بۇ ئەمدى 2000 نەچچىنچى يىللاردىن تارتىپ بۇ تېمىلار تەتقىق قىلىشقا باشلىدى. چۈنكى ئۆزىنى ئۇيغۇر دەيدىغان ئىچكىرىنىڭ تا بىر يەردە ئۇيغۇرلارنىڭ بارلىقىنى تەرك قىلدى ئۇيغۇرلار. ئۇنىڭدىن كېيىن ئۇلارنىڭ ئىزىدىن بېرىپ، بۇ يەردە كۆرۈشۈپ، تەتقىق قىلىشقا باشلىدى. بۇنىڭدىن بۇرۇن خىتايلار بۇ يەردىكى ئۇيغۇرلار ھەققىدە تەتقىق قىلىشقا باشلىغان. جياڭسۇ ئۆلكىسىنىڭكى چاڭجۇ شەھىرى لياڭ ناھىيەسىنىڭكى شىمالىدىكى شاجاڭ دېگەن كەنتىدە ياشاۋاتقان 600دىن ئارتۇق شى فامىلىلىك ئائىلە باركەن. بۇلار ئۆزلىرىنى قەدىمكى ئۇيغۇرلارنىڭكى ئەۋلادى دەپ قارايدىكەن. بۇلار شەجەرىسىنى تا 9-يۈزيىلدىن باشلاپلا، ھەتتا ئۇنىڭدىنمۇ بۇرۇن يېزىشقا باشلىغانىكەن. بۇلارنىڭ ناھايىتى مۇكەممەل ھېلىقى ئائىلە شەجەرىسى باركەن. قەيەردىن كەلدى بۇلار، كىمنىڭ ئەۋلادى دېگەن ھەقتە ناھايىتى ياخشى مەلۇماتلارنى قالدۇرغان. بۇلار ئۆزلىرىنى تونيۇقۇقنىڭ ئەۋلادى دەپ قارايدىكەن. بۇ شى دېگەن فامىلە سېلېنگا دېگەن شەھەر. ئانايسا يېنىسەي ۋە سېلېنگا ئۇيغۇرلارنىڭمۇ تارىخىي رەشىدىدە ئۇيغۇرلارنىڭ قايسى دەريالارنىڭ بويىدا ياشايدىغانلىقى بىلەن مۇناسىۋەتلىك مەلۇماتلار بار، ئەمدى ئوقۇغانلار بىلىشىڭلار مۇمكىن. ئۇلارنىڭ بىر قىسمىنىڭ بېلىقچىلىق بىلەن ياشىغانلىقى، بىر قىسمىنىڭ تىيىن ئوۋلاپ ياشىغانلىقى بىلەن مۇناسىۋەتلىك مەلۇماتلارمۇ بار. ماۋۇ جياڭسۇغا كۆچكەن ئۇيغۇرلارنىڭ شەجەرىسىدىن قارىغاندىمۇ، ئاشۇ تارىخىي رەشىدىدىكى نېمىلەر بىلەن شۇنداق ماس كېلىدىغانلىقىنى مەن ئۆزۈم ھېس قىلدىم. شۇ يەردىن كەلگەنكەن بۇلار، شۇ دەريانىڭ بويىدىن كەلگەن، ئۆزىنى تونيۇقۇقنىڭكى ئەۋلادى دەپ قارايدۇ. تونيۇق نەسلىدىن تېكىن بىلگەنىڭ ئوغلى سېۋىنچ تۇغرۇلنىڭكى نەۋرىسى قارا ماسۇمنىڭكى ئوغلى قارا بۇقا دەپ چۈشەندۈرىدىكەن ئۆزىنى. ئۇلار شۇ قارا بۇقانىڭ ۋاقتىغا كەلگەندە، تونيۇقۇ، ئۇنىڭدىن كېيىنكى نەسىللەر قارا بۇقانىڭكى ۋاقتىغا كەلگەن ۋاقىتتا بىز مۇشۇ يەرگە كۆچۈپ كەلدۇق دەپ قارايدىكەن بۇلار. بۇلار ئۆزلىرىنىڭكى ئۆرپ-ئادەتلىرىنى ۋە ئۇيغۇر ئىكەنلىكىنى ئۇنتۇماي، ئەۋلادمۇ ئەۋلاد ساقلاپ كەلگەن. ھازىرغىچە بارتى، ئەمدى بۇلار ئۆزلىرى ئۇيغۇر تىلىگە جۈرئەت قىلالامدۇ، بۇنىڭدىن كېيىن ئۇنى بىلمەيمەن. ئەمما مۇشۇ ئۆيلىرىدە بۇلار مانداق مۇشۇ تارىخىي مۇزېيغا ئوخشاش ئۆزلىرىنىڭكى ساقلىغان مۇشۇنداق رەسىملىرى باركەن. بۇلارنى ھازىر مانا مۇشۇ بىز ئۇيغۇر دەپ نېمە قىلىۋاتىدۇ. بۇلار ئەمدى شامان دىنىغا ياكى بۇددىست، مۇسۇلمان ئەمەس بۇلار. ئەمما ئۆزىنى ئۇيغۇر دەپ قارايدىكەن. ئۇنىڭدىن كېيىن خۇنەن تاۋيەنگە كۆچكەن ئۇيغۇرلار، بۇلارمۇ، بۇلار ئەمدى مۇسۇلمان. بۇلار ئۆزلىرىنىڭ جامىلىرىنى قۇرۇپ، بۇ يەردە ئىسلام دىنىنى قوبۇل قىلغاندىن كېيىن بارغانلار. بۇلارمۇ ئۆزىنىڭكى ئەجدادىنىڭ كىملىكىنى بىلىدۇ. ئەمدى بىر مەشھۇر تارىخچى بار، جيەن بوزەن، بۇ ئۆزىنى ئۇيغۇر دەپ ئېلان قىلغان. شۇنىڭدىن كېيىن ئەمدى بۇلارغا بولغان قىزىقىش كۆپەيدى. بۇ ئۇيغۇرلار بۇ يەردىكى، مەسىلەن، مەسچىتلىرى باركەن، مەكتەپلىرى باركەن، بۇلار كېيىنكى ۋاقىتلاردا نېمىدىن بارغان ئۇيغۇرلارمۇ بۇلارنى زىيارەت قىلىپ، شۇنداق نېمە قىلغان، دوپپىلارنى كىيىشكە باشلىغان ئىدى. خۇنەندىكى ليۇ فەمىلىلىك ئۇيغۇرلار 1226-يىلى يەنە بارچۇق تېكىننىڭكى سەركەردىسى سىتەن، بۇنىڭ ئۇيغۇرچە قانداق تەرجىمە قىلىشنى ئۇقمىدىم، خىتايچە ماتېرىياللىرى مۇشۇنداق دەپ ئاپتۇ. قايا چىڭگىز تەرىپىدىن غەربىي خۇنەندىكى يوڭنىڭ، لىڭباۋ دېگەنگە ئوخشاش يەرلەرگە بارغان. كېيىن بۇلار ليۇ دېگەن سۆزنى فامىلە قىلىپ ئېلىپ، ئۆزلىرىنى ئەمما ئۇيغۇر دەيدۇ. ئۇيغۇر دەيدۇ. بۇلارمۇ ھازىرغىچە ياشاپ كېلىۋاتقان خەلقلەر. ئەمما مىڭ دەۋرىدە، موڭغۇللاردىن كېيىن بىلىسىلەر، مىڭ سۇلالىسى دېگەن دەۋر باشلىدى. بۇ چاغدا خىتاي مىللەتچىلىكى تۇنجى قېتىم بەلكىم يۈكسەلگەن دەۋرلەرنىڭ بىرسى. بۇ چاغدا ناھايىتى قاتتىق نېمە قىلغانىكەن. بۇ باشقا مىللەتلەرنى كونترول قىلىش ئۈچۈن ھەتتا ئۆزىنىڭ مىللىتى بىلەن توي قىلغۇزماي، ھازىر قىلىۋاتقاننىڭكى ئوخشاش قىلىۋاتقانىكەن، بەلكىم مىڭ سۇلالىسىنىڭكى قانۇنى ئېلىۋاتقان بولۇشى مۇمكىن، ئىشلىتىۋاتقان بولۇشى مۇمكىن دەپ ئويلاپ قالدىم مەن. ھەتتا ئۆزى بىلەن ئوخشاش ئېتىقادتىكى كىشىلەر بىلەنمۇ توي قىلغۇزمىغان. شۇنداق قىلىپ بۇلارنىڭ نوپۇسى بارا-بارا ئازىيىپ كەتكەن. شۇنىڭغا قارىماي يەنە ئۇلار ئۆزىنى ئۇيغۇر دېيىشكە داۋام قىلغان. ئەمدى ئاناتولىيەگە كۆچۈش، ئەرەتنا بەگلىكى، بەلكى تۈركىيەدە ياشاۋاتقانلار بىلىشىڭلار مۇمكىن. موڭغۇللار ئاناتولىيەگە كەلگەن بىلىسىلەر، سەلچۇقلارنى يىققان موڭغۇللار ئىلخانلى دۆلىتىنى قۇرۇپ، باتۇخان نەۋرىسى چىڭگىزخاننىڭكى ئىراقنى، باغدادنى قانداق ۋەيران قىلغانلىقىنى بىلىسىلەر. شۇ مۇشۇ ئاناتولىيەگە كەلگەن، كىچىك ئاسىياغا كېلىپ، بۇ يەردە ئىلخانلى دۆلىتىنى قۇرغان. بۇ موڭغۇللار بىلەن بىللە يەنە ئۇيغۇر سەركەردىلىرى، ئۇيغۇر ئەسكەرلىرى بىللە كەلگەن. ئۇلار بىلەن بىللە يەنە زىيالىيلار، يەنە يول كۆرسىتىدىغانلار، پۈتۈكچىلىرى، تارىخچىلىرى، ئۇيغۇر تارىخچىلىرى بىللە كەلگەن. بۇ ئەرەتنا بەگ ئىلخانلارنىڭكى، سەلچۇقلارنىڭ ئاخىرقى دەۋرىدە ئىلخانلارغا بويسۇنغاندىن كېيىن، بىلىسىلەر، بۇ بەگلەر ئىسيان قىلىپ، ئۆزىنىڭ مۇستەقىللىقىنى ئېلان قىلىدۇ. شۇ چاغدا بۇ كىشىمۇ ئاناتولىيەگە كېلىپ، بۇنىڭ بىر جەريانلىرى خېلى كۆپ، مەن ماقالىدە نەشر قىلىنغانلىقى ئۈچۈن شۇ يەردە ئوقۇۋالساڭلار بولىدۇ، بىراز قىسقارتاي، ۋاقتىممۇ قالمىدى. بۇ كىشىمۇ بىر بەگلىك قۇرىدۇ. بۇ بەگلىكنىڭ كۆلىمى ناھايىتى كەڭ. ھازىرقى قايسى يەرلەرنى بۇلار ئۆزىنىڭكى دۆلىتى قىلىپ قۇرغان؟ ئاناتولىيە، ئاقساراي، بايبۇرت، گۈمۈشخانە، چورۇم، قارىھىسار، جانىك، خارپۇت، نىكسار، سامسۇن، سىنوپ، ئەرزۇرۇم، قىرشېھىر، كونيا، نەۋشېھىر، بۇ يوزگات، تۇنجەلى، گىرەسۇن، مالاتيا قاتارلىق شەھەرلەرنى ئۆز ھۆكۈمرانلىقى ئاستىغا ئالغان ناھايىتى چوڭ كۆلەملىك، ناھايىتى ئەمدى چوڭ بىر بەگلىك بۇ، ئەرەتنا بەگلىكى، ئۇيغۇر بەگلىكى. بۇنى قۇرىدۇ. ئۆزى 60 ياشلار ئەتراپىدا ۋاپات بولۇپ كېتىدۇ، لېكىن ئوغۇللىرى بىراز ئەقىلسىز بولغاچقا، بۇ بەگلىكنى تۇتۇپ تۇرالمايدۇ. شۇنىڭ بىلەن بۇنى بۇرھانىدىن، قادى بۇرھانىدىن دەپ بەلكى بىلىشىڭلار مۇمكىن. شۇ كىشى بۇ بەگلىكنى قولغا چۈشۈرىدۇ، كېيىنكى ۋاقىتتا يوق بولۇپ كېتىدۇ. بۇ بەگلىك بىلەن مۇناسىۋەتلىكمۇ ناھايىتى تەتقىقاتلار ئېلىپ بېرىلدى. تۈركىيەدە بىر نەچچە كىتاب يېزىلدى ۋە ئۇلاردىن قالغان نېمىلەر، ئاسارئەتىقىلەرمۇ بار. ئەمدى مانجۇلار دەۋرىدىكى كۆچۈشلەر، بۇ يەردە ئەمدى بۇنىڭدىن بىر نەچچە كۆچۈش بار. بۇ يەردە گەنسۇ، گۇاڭجۇغا كۆچۈش. بۇنىڭكى ئەمدى ھۆججىتى بار، ماياقتا. كۆرگىنىڭلاردەك، ئەنقەرە ئاناتولىيە مۇزېيىدا ساقلىنىۋاتقان شۇ چاغدىكى بۇ ئەمىر ۋاڭنىڭكى تۇرپاندىن گۇاڭجۇغا نېمە ئۈچۈن كۆچكەنلىكى، قانچە كىشى كۆچكەنلىكى، نېمە ئىشلارنى قىلغانلىقى، ئۇ يەردە قانداق مەھەللىلەرنى قۇرغانلىقى ئوخشاش تەپسىلاتلارنى بەردى. بۇمۇ تەتقىق قىلىندى. ماۋۇ ئەمدى ئالبېرت لېكوكنىڭكى تارتقان رەسىمىكەن، مۇشۇ ئوتتۇرىدا ئولتۇرغان ئەمىر ۋاڭ، بۇنىڭ بەلگىسىمۇ بار. ئۇنىڭدىن كېيىن جىگدە يېغىلغۇ مەزگىلىدىكى سۈرگۈن ۋە كۆچۈش، بۇنى ئىپارخاندىن ھەممىمىز بىلىمىز. بۇ ئىپارخان خانغا بويسۇنمىغاندىن كېيىن، ناھايىتى يۇرتۇمنى ئەسلەيمەن، كۈمۈشتىن يوپۇرمىقى بار، تۆمۈردىن غولى بار، ئالتۇندىن مېۋىسى بار بىر دەرەخ بار، بەك سېغىندىم دېگەندىن كېيىن، شۇ جىگدە يوق ئىچكىرىدە، بىلىسىلەر. شۇ جىگدىنى كۆچۈرۈپ مېڭىش ئۈچۈن ناھايىتى نۇرغۇن ئادەمنى شۇلار بىلەن بىللە ئاپارغان ۋە ئۇ يەردە بېيجىڭدا بىر ئۇيغۇر مەھەللىسىنى قۇرغان. كېيىنكى ۋاقىتلاردا بۇ ئۇيغۇر مەھەللىسى يوق بولۇپ كەتتى. يەنە بىرسى ۋېيدۇڭسۇن دەپ ئەمدى بېيجىڭ ياشىغانلار بىلىشى مۇمكىن. ئۇيغۇرلارنىڭكى بىر ئولتۇراقلاشقان نېمىسى باركى، خەتمۇ خەت قارايدىغان بولساق، ئۇيغۇر ئېسىلزادىلىرىنىڭكى ئولتۇرغان يېرى. كېيىنكى ۋاقىتلاردا ئۇنىڭ ھەم خېتىنى ئۆزگەرتىپ، ھەم ئىسمىنى ئۆزگەرتىۋەتكەنلىكىنى ئاڭلىدىم. ئۇنىڭدىن كېيىن جەنۇبتىن شىمالغا مەجبۇرىي كۆچۈش، بۇنىڭدىمۇ ئەمدى نۇزۇگۇم داستانىنى بىلىمىز. يەنە مانجۇلار ئىسيان قىلغان قەشقەردە، مانجۇ خاندانلىرىغا قارشى ئىسيان قىلغانلارنى باستۇرۇش ئۈچۈن بىر تۈركۈم ئادەملەرنى شىمالغا يۆتكەيدۇ. بۇ يۆتكىلىشلەر جەريانىدىمۇ نۇرغۇن ئۆلۈم مەيدانغا كەلگەن، ئۆلۈپ كەتكەن نۇرغۇن ۋەتەنداشلىرىمىز. ئەمدى يەتتىسۇ رايونىغا كۆچۈش، يەتتىسۇ رايونىغا كۆچۈش، يەتتىسۇ رايونىغا كۆچۈش بىلەن مۇناسىۋەتلىك نۇرغۇن قوشاقلار بار. بۇ ئەمدى يېقىنقى ۋاقىتلاردا مەيدانغا كەلگەن بەزى رۇسلار بىلەن خىتايلار ئوتتۇرىسىدىكى بەزى زىددىيەتلەر تۈپەيلىدىن، رۇسىيەنىڭكى غۇلجىنى، ئىلى سۇلتانلىقىنى يوق قىلىپ، غۇلجىنى بېسىۋېلىشى ۋە ئۇ يەردىن دېھقانلارنى كۆچۈرۈپ ئاپىرىپ، تېرىقچىلىققا سېلىش ئۈچۈن ئۇلارنىڭ ئۆيلىرىنى ۋەيران قىلىش بىلەن مۇناسىۋەتلىك بىر كۆچۈش، ئۇنىڭدىن پەرغانە ۋادىسىغا كۆچۈش ۋە قازاقىستانغا كۆچۈش. 1962-يىلى ئەمدى سون، بەلكى ئاخىرقى قازاقىستانغا كۆچۈش، كەڭ كۆلەملىك كۆچۈش 1962-يىلى بولغان بولۇشى مۇمكىن. ئەمدى ھازىرقى ئەھۋالدىن قارايدىغان بولساق، قىسقارتىپ، ھازىرقى ئەھۋالىمىزغا كەلسەك، بۇندىن كېيىن ئەمدى بۇنداق چوڭ كۆلەملىك كۆچۈشلەر بولمايدۇ، بولالمايدۇ دەپ ئويلايمەن. چۈنكى ھازىر ئەمدى خەلقىمىزنىڭ نوپۇسى كۈندىن-كۈنگە ئازىيىپ كېتىۋاتىدۇ. ئەمدى بىز بۇ يەرلەرگە كۆچۈپ كەلدۇق. بىز ئەمدى ئەنئەنىمىزنى مۇشۇ سىرتلاردا داۋاملاشتۇرۇپ، تىلىمىزنى داۋاملاشتۇرۇپ، بۇ تېمىلار سۆزلەنگەنلىكى مەن مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمەن. قىلالىساق، بىز ياشايدىكەن، كۆرۈپ كۆرىمىز. كۆپ رەھمەت.